ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 14-كۈنى. ئەمدى لېكسىيە ئاخىرلاشتى، سىلەرگە مۇھاكىمە قىلىمىز. مۇھاكىمىلىشىمىز سىلەر بىلەن، ۋەتەنداشلىرىم. مەن ئۆتكەندە، ھۆرمەتلىك ۋەتەنداش، سۆزلىگەن لېكسىيەنىڭ ئاخىرىدا ئەيسا، ئەيسا كىم دەپ سوئال قويدۇم. ئەيسا بىر كاتىپ ئىدى. گومىنداڭ كاتىپلىقى 6 ئاي تۇرغۇزغان ئىدى. ئىشخانىمۇ قۇرۇپ بەرمىگەن ئىدى. چۈنكى گومىنداڭ قاچىدىغان ۋاقىت، گومىنداڭ مەغلۇپ بولغان ۋاقىتلار ئىدى. ئىشخانىمۇ قۇرۇپ بەرمىگەن ئىدى. مەن سېلىشتۇردۇم، ئابلەت ئابدۇرېشىت، تۆمۈر داۋامەتلەر، كوممۇنىستلارغا خىزمەت قىلغان ئۇيغۇر رەھبەرلىرى. ھازىرقى تىل بىلەن ئېيتقاندا، بىز باشقا ئىشلارنى تاشلىۋېتەيلى، ئۇيغۇرنىڭ داھىيلىرى. ئۇلارغا سېلىشتۇرغاندا ئەيسا گومىنداڭ دەۋرىدە ھېچ ئىش قىلغان ئەمەس. پەقەتلا ئىككى قېتىم قۇرۇلغان، قەشقەردە قۇرۇلغان دۆلەتكە، غۇلجىدا قۇرۇلغان دۆلەتكە قارشى پائالىيەت قىلغاندىن باشقا ئەيسادا ھېچقانداق پائالىيەت يوق ئىكەن. چەت ئەلگە چىققاندىمۇ ھېچقانداق پائالىيەت. پەقەت قورساقنىڭ ئېھتىياجى ئۈچۈن مىدىرلاپلا تۇرغان گەپ. بۈگۈن مەن سىلەرگە سوئال قويدۇم. ئەيسانى رادىيودا 20 يىل تەكرارلاپ كەلدىڭلار ئەيسا دېگەن ئىسىمنى. نېمىشقا ئابلەت ئابدۇرېشىت، تۆمۈر داۋامەتنى سۆزلىمەيسىلەر؟ سىلەر ئەيسا توغرىدا بىلىمگە ئېرىشمەكچى بولساڭلار، ئۇنىڭ يازغان كىتابى، سۆزلىگەن سۆزلىرىدىن ئەمەس. گومىنداڭنىڭ گېنېرالى جاڭ جىجۇڭ ئۈرۈمچى سۆھبىتى ماۋزۇلۇق كىتابىدا خىتايچە، ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنغان بولسا، خىتايچىسى ئىزدەپ تېپىپ كۆرۈڭلار، تولۇقراقى، ۋەتەنداشلار. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ 40 يىللىق سىياسىي ھاياتىنى ئىككى گۇرۇھقا، ئىككى كۈچكە بۆلدى. بىرى ئەخمەتجان باشچىلىقىدىكى كۈچ، يەنى دۆلەت قۇرغۇچىلار. يەنە بىرسى ئەيسا، يەنە باشقا ئۈچ ئەپەندى باشچىلىقىدىكى بىر كۈچ، دۆلەت قۇرۇشقا قارشى تۇرغۇچىلار. ياكى ئۇنى شۇ زاماننىڭ ئەقىدىسى، ئەقىل ئەقىدىسى ياكى سىياسەت مەسلىكى بىلەن ئېيتقاندا، كوممۇنىزمغا قارشى تۇرغۇچىلار بۇ كىشىلەر. ئەيسا گۇرۇھى كوممۇنىزمغا قارشى تۇرغۇچىلار. ئەخمەت ئەپەندى باشچىلىقىدىكىلەر بۇلار دۆلەت قۇرغۇچى، ئۇيغۇرغا مۇستەقىل دۆلەت قۇرغۇچىلار. ئوتتۇرىدىكى زىددىيەت، ئوتتۇرىدىكى پەرق مۇشۇ. مەن رادىيوغا سوئال قويايكى ھازىرغىچە. 20 يىلدىن بېرى بۇ رادىيونى ئاڭلاپ كېلىۋاتىمىز. ئەخمەتجان قاسىمى توغرىسىدا قانچىلىك خەۋەر بەردىڭىز، ئەپەندى؟ تەرجىمىھالىنى تولۇق تونۇشتۇرۇپ باقتىڭىزمۇ؟ ئۇنىڭ سۆزلىگەن نۇتۇقلىرىنى تەھلىل قىلىپ باقتىڭىز؟ بۇ ئىمكانىيەت سىزدە، سىز قىلىدىغان ئىش بۇ. سىز شۇلارنى بېجىرىشىڭىز كېرەك. ئەخمەتجان قاسىمى دېگەن ئىسىمنى رادىيودا قانچىلىك ئېغىزغا ئېلىپ باقتىڭىز؟ بىز بۇلارنى قويۇپ تۇرايلى، 40 يىللاردىكى سىياسىي گۇرۇپپىلار ياكى سىياسىي ئېلىشلارنى قويۇپ تۇرايلى. 70 يىل مابەينىدە ۋەتەن مۇستەقىللىقى ئۇيغۇرىستاندا بولۇپ ئۆتكەن ۋەقەلەر. بولۇپ ئۆتكەن ۋەقەلەر. يېقىندا بىر يىگىت بۇنى يېزىپ چىقىپتۇ، 3-7 دەپ، بەك ئاددىي بولۇپ قاپتۇ، ئۇكام. 3-7 ئەمەس، ئەگەر يازىدىغان بولسىڭىز، 3-5نى يېزىڭ. 1990-يىل 4-ئاينىڭ 5-كۈنى بارىن ئىنقىلابىنى يېزىڭ. 1997-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى غۇلجا ئىنقىلابىنى يېزىڭ. 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچى ئىنقىلابىنى ياكى ئۈرۈمچى ۋەقەسىنى يېزىڭ. 3-7نى يېزىپسىز، بۇنى ئۇقۇمغا ماسلاشتۇرۇپسىزمۇ قانداق؟ بۇ مەسىلىلەر تاشلىنىپ قاپتۇ، ئۇكام. سىزگە مەدەت تىلەيمەن ئاللاھتىن. ناھايىتى غەيرەت قىپسىز يازغان كىتابىڭىزدا. ما 3-5نىمۇ ئەمدى قوشۇپ داۋاملاشتۇرۇپ يېزىڭ، ئەپەندىم. مېنىڭ سىزگە قويىدىغان تەلىپىم شۇ. ھازىر ما پىكرىم چەتنەپ كەتتى، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. شۇ ئۈرۈمچى سۆھبىتىدە جاڭ جىجۇڭ. جاڭ جىجۇڭ دېگەن كىم دەڭلار؟ جاڭ جىجۇڭ گومىنداڭنىڭ ئەڭ يۈكسەك گېنېرالى، ئەڭ چوڭ گېنېرالى. مەن ئۆتكەندە ھېلىقى ماۋزېدۇڭ توغرىسىدا بىلىنمىگەن ھېكايىلەر، بىلىنمىگەن ھېكايىلەرنى يازغان خالىدەينىڭ كىتابىدىن نەقىل كەلتۈردۈمغۇ. شۇ كىتابتا دېيىلدىكى، جاڭ جىجۇڭ شۇ ۋاقىتتا ستالىن، كگبنىڭ جاسۇسى. گومىنداڭنىڭ گېنېرالى كگبغا سېتىلىپ بولغان جاسۇس دېگەن گەپ. جاڭ جىجۇڭ يۇقىرىقىدەك خۇلاسىلىدى بۇلارنى. ئەخمەتجان قاسىمى دۆلەت قۇرغۇچىلار. ئەيسا گۇرۇھى دۆلەت قۇرۇشقا قارشى تۇرغۇچىلار، بۈگۈن سىزگە نېمىگە ئېھتىياجلىق بولۇپ قالدى، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى؟ ئەيسانى 20 يىلدىن بېرى كۆتۈرۈپ كەلدىڭىز. مەن خۇلاسە چىقارسام، ئەيسا دېگەن سۆزنىڭ مەنىسى، ئەيسا ئۇيغۇرنىڭ ئىنقىلاب يولىغا ئۈنگەن شۇمبۇيا. ھە، مانا مەن مانداق خۇلاسە چىقىرىمەن. ياكى تالاش-تارتىش ئوتتۇرىدا قالغان بىر ئادەمنى سىز كۆتۈرۈپ ماختايسىز، رادىيوغا ئېلىپ كىرىسىز. تۈنۈگۈن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دېدى، خەۋەرنىڭ ياخشى تەرىپى بولىدۇ، يامان تەرىپى بولىدۇ دېدى. سىز ياخشى تەرەپكە ئېلىپ چىقتىڭىز. ئەيسا توغرىسىدىكى يامان پىكىرلەرنى رادىيوغا نېمىشقا قويۇپ بەرمىدىڭىز، ئالىم سېيىتوف ئەپەندى؟ ئامېرىكىغۇ بۇ دېموكراتىك دۆلەتقۇ، سۆز، مەتبۇئات ئەركىنلىكى بار دۆلەتقۇ بۇ. ئالىم سېيىتوف ئەپەندى، نېمىشقا بىر تەرەپنىڭ پىكرىنى بېرىسىز رادىيوغا، ئىككىنچى بىر تەرەپنى نېمىشقا بېسىسىز؟ بېسىپ كېلىۋاتىسىز يا چەكلەپ كېلىۋاتىسىز، ئالىم سېيىتوف ئەپەندى؟ نېمە؟ سىلەرنىڭ ئالاقىڭلاردىكى مۇناسىۋەتلەر نېمە، زادى نېمە؟ يۇقىرىدا رادىيونىڭ باشلىقى، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ باشلىقى شۇنداق ئېيتىپتۇ، بىزنىڭ رادىيو، بىزنىڭ بۇ مۇئەسسەسە ياكى بۇ ئورگان سودا قىلىش خاراكتېرىدىكى ئەمەس. سىلەرچۇ؟ سىلەر سودا قىلامسەن؟ قۇرۇلتايچىلار پۇل بېرەمدۇ يا ئەيسانى ماختاۋەرسەڭلار؟ يا ئەركىن ئالىپتېكىن پۇل بېرەمدۇ يا ئەيسانى ماختاڭلار دەپ؟ ھەي، ئىنسانلار، ھەي، بىز ئىنسان بولۇپ ياشايمىزغۇ بۇ دۇنيادا، ھەي، ئىنسانلار، ھەي. مۇشۇ ئادالەتسىزلىككە قاراپ تۇرىسەن، نېمە ئىنقىلاب قىلىسەن؟ مۇشۇ ئادالەتسىزلىك توغرىسىدا گەپ قىلمايسەن، نېمە كىشىلىك ھوقۇق، نېمە ئۇيغۇر، نېمە مۇستەقىل، نېمە قىلىسەن، ھەي، ئىنسان، ھەي؟ ھە؟ ئەخمەتجاننى قويۇپ تۇرايلى. قاسىمىنى قويۇپ تۇرايلى. سەن مۇشۇ 70 يىل ئىچىدە، مەن باشتا ئېيتتىم، ئىلى غۇلجا بارا ۋەقەلىرىدىكى ئەزىمەتلەرنى، ئۇنىڭدىن باشقا سەن 1969-يىلى 8-ئاينىڭ 20-كۈنى قارىجۆلدىكى جەڭ، بۇ توغرىدا كىتابمۇ يېزىلىپ بولدىغۇ. ئاخۇنوف، مىجىت باتۇر، مەمتىلى ھېكىملەر. مۇشۇ توغرىدا رادىيودا ئاخۇنوف دېگەن ئىسىمنى ئېلىپ باقتىڭمۇ ئېغىزغا، ئەي ئىنساننىڭ زاتى بالىسى سەن؟ ئاخۇنوف، مىجىت دېگەن ئىسىمنى رادىيوغا ئېلىپ باقتىڭمۇ؟ مۇشۇ 20 يىلدىن بېرى. ھە؟ بىر گومىنداڭنىڭ يالاقچىسى مۇشۇنداق مەدھىيەلەيسەن، ئۇيغۇرنىڭ ئەركەكلىرىنى، ئۇيغۇر سۆيگەن، ئۇيغۇر ھۆرمەت قىلغان ئەركەكلەرنى سەن رادىيوغا ئېلىپ باقتىڭمۇ بىر قېتىم؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ رادىيو ئۇيغۇرغا خىزمەت قىلىدىكەن، ئۇيغۇرنىڭ مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك ئادەملەرنى چەكلەيسەن. ئۇيغۇرنىڭ مەنپەئەتىگە قارشى ئىش قىلغان ئادەتنى، تەخرەتنامە، تارىختىكى ئەخلەتلەرنى كۆتۈرىسەن. قانداق رادىيو بۇ؟ ئالىم سېيىتوف. مەن بۇ يەردە دېدىم، ھازىر ئۆتكەندە سېلىشتۇردۇم. سەن ئەيسانى بەرگەن ئىكەنسەن، بىر كاتىپ. ئۇنىڭدىن كېيىنكى رەئىسلەر، ئەۋۋەلقىسى قالپاقلىق گومىنداڭ، كېيىنكىسى شەپكىلىك كۇڭچەنداڭ. ھەر ئىككىلىسى خىتاي. شۇلارغا ئىشلىگەنلەرنى سەن رادىيودا بېرىدىغان بولساڭ، گومىنداڭچىلارغا، بۈگۈن كوممۇنىستلارغا ئىشلىگەنلەرنى بەرمەمسەن؟ ئۇلارنىڭ تەرجىمىھالىنىمۇ تونۇشتۇرمامسەن؟ مەسىلەن، سەن ئۆتكەن يىلى 1-ئاينىڭ 13-كۈنى، تۈنۈگۈن ئۆتۈپ كەتتى، بىر خەۋەر بەردىڭ گېرمانىيەدىن. ئۇ خەۋەرنىڭ مەن ئۆزۈم ماۋزۇ قويسام، ئۇ خەۋەرگە ئانامغا دەيمەن، دادامغا دەيمەن، ھە، زۇلپىيە زاكىر مېنى تىللىدى، دادامغا دەيمەن، ھە، ئانامغا دەيمەن، مېھرىبان زاكىر مېنى تىللىدى، ھە، دادامغا دەيمەن، ئانامغا دەيمەن، مۇشۇنى خەۋەر قىلىپ رادىيودا كۆتۈرۈپ يۈردۈڭغۇ ۋە. ھە؟ ئۇيغۇرنىڭ تۇرمۇش ئادىتى، ئۇيغۇرنىڭ ئەخلاق ئادىتى، ئۇنىڭ تۇرمۇش شەكلى، ئەنئەنىۋى تۇرمۇش شەكلىدە. قەيەردە ئەر كىشى، ئوغۇل بالا بولغان ئادەم ئايال كىشى بىلەن ئۇرۇشىدىغان ئىش بار؟ مۇشۇنداق قائىدە بارمۇ؟ ئاشۇنى رادىيو خەۋەر قىلىپ ئېلىپ چىقتىڭ سەن، ئالىم سېيىتوف ئەپەندى. بۇنىمۇ قويۇپ تۇرايلى. مېھرىبان زاكىر، زۇلپىيە زاكىر ھازىرقى ئاپتونوم رايوندىكى شۆھرەت زاكىرنىڭ ھەمشىرىلىرى ئىكەن، سىڭىللىرى ئىكەن. خوش، بۇلارنى نېمىشقا تەنقىدلەيدىغان، تىللايدىغان ھاقارەت بولۇپ قالدىڭ؟ ئەينى ۋاقىتتا گومىنداڭنىڭ كاتىپى بولۇپ 6 ئاي ئىشلىگەن ئەيسانىڭ ئوغلى ئەركىنگە نېمىشقا خۇشامەت قىلىدىغان بولۇپ قالدىڭ؟ نېمىشقا ئۇنىڭ چاترىقىدا ئۆتىدىغان بولۇپ قالدىڭ، ئەي ئەپەندى؟ ئوخشاشقۇ. بىرسى كاتىپنىڭ بالىسى، يەنە بىرسى ھازىر نۆۋەتتىكى رەئىسنىڭ تۇغقانلىرى ئىكەنغۇ. مۇشۇنىمۇ خەۋەر دەپ رادىيو كۆتۈرۈپ چىقامسەن ھەي؟ مۇشۇ ساختىپەزلىكنى، مۇشۇ يالغانچىلىقنى، مۇشۇ كاززاپلىقنى خەۋەر دەپ ئېلان قىلسا، رادىيودا سەن شۇنى كۆتۈرۈپ يۈرەمسەن ھەي مۇشۇنى؟ پۈتۈن ئۇيغۇر ئاڭلايدىغان رادىيوغۇ بۇ. ئامېرىكا خەلقى پۈتۈن ئۇيغۇرغا خىزمەت قىلىدۇ دەپ ئېچىپ بەرگەن رادىيوغۇ بۇ. تۈنۈگۈن ئۇيغۇرلارغا ئېچىپ بەرگەن بۇ، ما تەرەپتە گەپ قىلالايمىز، ما تەرەپتە گەپ قىلالمايمىز دەپ چىرايلىق ئېيتتىمغۇ. تەرتىپ سېنىڭ، نىزامنامە سېنىڭ، قائىدە سېنىڭ، بىز ئۇنىڭغا ئارىلاشمايمىز. لېكىن ئوبيېكتىپ بىزنىڭ قۇلىقىمىز ئاڭلايدۇ سېنىڭ سۆزلەۋاتقىنىڭنى، كۆزىمىز كۆرىدۇ سېنىڭ يېزىۋاتقىنىڭنى. نېمە قىلىۋاتىسەن دەپ سوئال قويۇشقا ھەققىمىز بار بىزنىڭ. مەندىن باشقىلارنىڭمۇ ھەققى بار شۇنداق. مەن قويۇپ باقتىم، مانا. 20 يىل ئەيسا، ئەيسا دېدىڭ. ئاخۇنوف دېگەن ئىسىمنى ئېغىزغا ئېلىپ باقتىڭمۇ؟ ئەخمەتجان قاسىمى دېگەن ئىسىمنى قانچە قېتىم ئېلىپ باقتىڭ؟ ئۇنىڭ ۋاپات بولغان ۋاقتى، تۇغۇلغان ۋاقتىنى خاتىرىلەپ باقتىڭمۇ؟ پەرق نەدە؟ نېمە ئۈچۈن؟ مەن دېدىمغۇ، كىم ئورۇنلاشتۇردى ساڭا بۇنى، جۇڭنەنخەيما؟ رادىيونى مۇشۇنداق باشقۇر دەپ جۇڭنەنخەي ئورۇنلاشتۇردىما؟ يەنە داۋاملىق سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.